حنشوفه مع الزملاء محمد عثمان وسيف الرميلة وعبد الرحمن أبا، نرجع نتواصل إن شاء الله. ولكن مقطوعة من جانب فريق الهلال. الهلال ما يعيبه في هذه المباراة إلا ختام الهجمة. انطلاقة الآن من جانب فريق مازيمبي، محاولة للتمرير ولكن الكرة مقطوعة من جانب سامي عبد الله. ارسال امامي وكسر لمصيدة التسلل، كسر لمصيدة التسلل، انطلاقة اسرع يا كاريكا، اسرع يا كاريكا، دوس على كورتك يا كاريكا. كاريكا بيتقدم بهي كورة وتتمرر في المرمى، في المرمى، في المرمى. هدف هلالي اول، ادوارد سادومبا، ادوارد سادومبا يسجل الهدف الهلالي الاول، هدف الافتتاح، هدف الافتتاح عن طريق ادوارد سادومبا. الهلال كان ضاغط، الهلال كان متقدم، الهلال وصل اكثر من مرة، ضيع اكثر من فرصة، ولكن في هذه المرة وفق، في هذه المرة وفق الكره من جانب كاريكا. شوف يعني سادومبا موضوعه في مكان صعب وصعب تماما على حارس المرمى، حارس المرمى الحارس كيديابا. الهلال يتقدم بهدف 0 حينما والله انا احساسي يعني كان اول حاجة انه نرد الاعتبار، يعني الكورة صعبة والحمد لله انه ردينا اعتبارنا كلعيبه نحن، بعد ذاك يعني نهدي الانتصار لجمهور الهلال، ونتمنى انه يعني السنة الجاية نستفيد من الاخطاء دي، ودور الابطال الجاي ان شاء الله يعني انه نحقق انتصارات كبيرة لجمهورنا العظيم، يعني وقف معنا في كل اسوء الظروف، والحمد لله يعني انه فزنا بالمباراة دي وردينا اعتبارنا وردينا اعتبار الكره السودانية. دموع فرح اكيد يعني. والله دموع فرح بالنسبة يعني لعيبتنا لعبوا جد، يعني لعبوا لعب رجال ودي المحريه، لكن بالنسبة لنا برضه رد شرف وقاسم ظهر في الحالتين. سامي عبد الله اداء رجولي لخط الدفاع. والله الحمد لله ماشي الحال. كيف بتقيم اداءك كيف كان في الكورة؟ والله الحمد لله على كل حال، يعني كنا نتمنينا يعني النتيجة كانت تكون افضل من كده ونتاهل، لكن الحمد لله غايته ما جت. الكل شاهد انك انت في المباراة حدثت لك اصابه وبالرغم من كده انت واصلتها. والله الاصابة ما كانت كبيرة يعني تمنع اني اواصل يعني بجد يعني، والهلال يعني بجد يعني يستاهل ان الواحد يلعب ليه ومصاب يلعب ليه اي حاجة كده. مبروك. الله يبارك فيك. والله الحمد لله انه الناس يعني قدرت ترجع حاجة بسيطة كده لجمهورنا اللي وقف معانا ده، وانه اللعيبة كلهم يعني جو للمباراة دي بروح واحدة اللي هي انه يعيدوا الثقة لجمهورنا فينا، وان شاء الله يعني الجاي يكون احسن ان شاء الله. موروثه مع الخلقة.